بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ و دروت سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت بات ئے۔ وتی زند ءِ تہا ہچ وڑیں گم و سکی مہ گندات ئے۔ دائم شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ مڑادار گوشداروکاں، مروچی پشنبے ءِ روچ انت، سال 2024 ءِ جنوری ءِ ماہ ءِ مروچی 11 تاریخ انت۔ و ہمے رنگا اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے دوست و بیلی و ہمبل و ہمراہ ناصر محبوب بلوچ، ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنت انت و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں ہمبلاں، بیلیاں، بانکیں گوہاراں، واجہیں براتاں، پروگرام کلکشان تا۔ امید کشیں شما جوڑ وش دراہ و سلامت ئے، شمئے شپ پہ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں جذبگ و مارشتانی ہمراہی ءَ، گوں نوکیں چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مرادانی گونا۔ دعا انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ مروچی ہم کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، واہگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مراد و ارادگاں، مئے جہدانی مزد و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، مرچی مئے سرحالیں، مرچی مئے بنگپیں کہ کجام یک چاگردے بہ بیت، کجام یک دودمانے بہ بیت، آئی ءِ تہا یک ازمکاری ءِ ارزشت چی ایں؟ کجام یک چاگردے ءِ تہا، کجام یک سوسائٹی ءِ تہا، کجام یک معاشرہ ءِ تہا آئی ءِ ازمکار بہ بنت، آئی ءِ آرٹسٹ بہ بنت، آئی ءِ ہما مردم کہ پہ راج قوم ءَ وتی ازم ءَ، وتی آرٹ ءَ، وتی فن ءَ پیش دارنت و نام کٹاں، آیا اے رنگیں ازمکارانی چاگردے ءِ تہا ارزشت چی ایں یا چی بوگ لوٹی و بلوچ چاگرد ءِ تہا ازمکار اے حد ءَ ارزشت و اہمیت ءِ حساب ءَ کجام تبک و سطح ءَ سر بوتگاں؟ اے بابت ءَ ما گوں شما گپ و تران کنیں۔ اے ہم گپ ءَ شمارا گوشیں کہ کجام یک چاگردے بہ بی، کجام یک معاشرہ ءِ سوسائٹی بہ بی، ازمکار آئی ءِ راجی میراث گوشگ باں۔ ازمکار کجام یک چاگردے ءِ راجی میراثاں، آ وتی جند ءِ ہاک ءِ ہاترا کم و پہ چاگرد ءَ گیشتر زندگ ماناں۔ پمے ہاترا ازمکار و آرٹسٹ کجام یک چاگردے ءِ راجی ٹک و بولکی میراث زانگ بنت ایں۔ اے بلوچ ءِ کرا اے جیڑہ چونیں؟ اے بلوچ وتی ازمکاراں چون چاری، وتی آرٹسٹاں کجام ارزشت و اہمیت ءَ داں؟ جہد کنیں کہ اے بابت ءَ ہم گوں شما گپ و تران بکنیں، شمئے ہم نزیکیں گوشداروکانی کلوہ و پیغام کہاں، آہاناں ہم ہوار بگیجیں۔ بلے بندات ءَ وشتواریں لال بخش داؤدی ءِ وشیں توار ءَ وشیں سوت شمئے گوشانی ندر کنیں، ہا روچ کدی کئے۔ دیرا نداریں، وشیں سوت ءَ گوش داریں۔ آ روچ کدی کئیت، آ روچ کدی کئیت، شادانی باریں، آ روچ کدی کئیت، شادانی باریں، کہ من تئی بگنداں گوناپ بہاریں۔ آ روچ کدی کئیت، اوستانی منی ماں۔ زو زو کندراں، اوستانی منی ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ وش تواریں لال بخش داؤدی ءِ وشیں توارا ابراہیم عابد ءِ وشیں پربند شما دلگوش کتاں، آ روچ کدی کئے۔ مڑاہداریں گوشداروکاں، کجام یک چاگردے بہ بی، ہا چاگرد ءِ ازمکار و آرٹسٹانی مزنیں ارزشت و مزنیں اہمیتے ہستیں۔ دنیا ءِ کجام یک چاگردے بہ بیت، ہا وتی ازمکاراناں، ہا وتی آرٹسٹاناں، آ وتی ہما فنکاراں کہ فنون و لطیفہ ءَ گوں ہمگرنچاں، گوں لٹریچر ءَ ہمگرنچاں، گوں ازم و ازمکاری ءَ ہمگرنچاں، مزنیں ارزشت و اہمیتے دینتیں۔ پرچا؟ وجہ چی ایں؟ سبب چی ایں؟ پرچا کہ آرٹسٹ و ازمکار راجی میراث گوشگ باں۔ آ وتی راج ءِ، وتی ٹک و بولک ءِ، وتی ہلک و دمگ ءِ ترجمانی و درشان ءَ کننتیں اچ وتی ازم ءِ چک ءَ۔ پمے ہاترا کجام یک چاگردے بہ بیت، آ وتی ازمکاراناں سک باز ارزشت و سک باز اہمیت دنتیں۔ یک ازمکارے بازیں رنگ و دروشماں وتی رنگا مٹائیت، انچو کہ ہاپارا ہچ رنگ نی، تاں ہمے داب و رنگا ازمکارا را ہم ہچ رنگ نی۔ ازمکار ہم، آ کہ ازمکارے، آرٹسٹے، آ ہم وتارا یکیں داب و رنگا چو موسم ءِ رنگ و دروشما داشت نہ کن۔ آ چو موسم و آپا وہد پہ وہد ہما موقع ءِ مناسبتا وتی رنگا مٹائیت۔ پہ مثال و درور، ازمکار یک انسانے، آرٹسٹ یک انسانے، بلے آ وتی زندگی ءِ ای اسٹیج ءِ سرا بازیں مردمانی جذبگاں بیان کن، بازیں مردمانی دل ءِ گوشتگیں گپاں کنت و پیش داری یا گوشیتیں۔ پمے ہاترا آرٹسٹ ہواریں رنگا چاگردی، راجی، ٹک و بولکی، ہلک و دمگی میراثے گوشگ بی، پرچا کہ آ چاگرد ءِ نندوکیں ہمک مردم ءِ دل ءِ گپاں دیما کاری۔ آہانی جنجال بہ باں کہ وشی و شادمانی، ہر دوئیں کیفیتاں ازمکار اچ وتی فن ءَ، اچ وتی آرٹ ءَ، اچ وتی ازمی کمال ءَ آہاناں پیش داری۔ ازمکار توری شاعرے بہ بیت، نبشتکار و ادیب و رائٹرے بہ بیت، یا کہ ڈرامہانی تہ ءَ کار کنوکیں فنکار و ازمکارے بہ بیت، یا کہ گشندہے بہ بیت، یا کہ ریڈیو صداکار و آرٹسٹ بہ بیت، یا کہ ٹی وی آرٹسٹ بہ بیت و فنکارے بہ بیت، یا کہ آ عکسکارے بہ بیت، یا کہ آ کجام ہم شعبہ یا گوں تعلق بداری کہ آ گوں فنون لطیفہ ءَ بندوکیں، آ گوں علم و ادب ءَ بندوکیں، آ گوں آرٹ و لٹریچر ءَ بندوکیں، آ وتی چاگرد ءِ ہواریں رنگا ترجمانی و درشان ءَ آہانی جذبگانی کنتیں۔ وشی ءِ کیفیتاں بیان کن، تکلیف ءِ کیفیتاں بیان کن، اچ وتی ازم و آرٹ و فن ءِ وسیلہ ءَ چی۔ پمے ہاترا آرٹسٹ یک انسانے، بلے چوکہ آ چاگرد ءِ ہمک مردم ءِ جذبگاں گوں ہماہانی فیلنگاں، پہ مثال ہبرا یک ٹی وی آرٹسٹے اچ وتی جذبگاں یک مردمے ءِ اچ وتی فن ءَ مردم ءِ جذبگاں پیش داری۔ اگاں ریڈیو صداکارے آ اچ وتی آواز و انداز ءَ مردمانی جذبگاں بیان کن و ہمے رنگ ءَ عکس کشے بہ بیت، آ وتی عکس ءِ تہا چاگرد ءِ مردمانی وشی، غم، تکلیف، ہستی، نیستی، غریبی، نیزگاری، ہستمندی ءِ عکس ءِ تہا ہما گپاناں بیان کنت و مردمارا چاگرد ءِ عکس ءَ پیش داری۔ غرض ہواریں رنگ ءَ آ آرٹسٹ کجام یک فنکار، کجام یک چاگردے ءِ بہ بی، آ راجی میراث گوشگ بی۔ پمے وہدا ہاترا بازیں وہداں وہدے کہ مردم آرٹسٹ و فنکار و ازمکارانی سرا کہ لنکک و چست کناں، گڑا مہلوک اے ہبرا ہچ حسابا سگت نہ کن۔ وجہ ایش انت کہ آہانی راجی میراث خطرہ ءِ تہا بی۔ آہانی ہما راجی ازمکار کہ ہستیں، ہما وراثت ءِ رسوکیں انسان کہ ہستیں، آ خطرہ ءِ تہا بی، گڑا مہلوک اے ہبرا ہچ حسابا سگت نہ کنتیں۔ ازمکار انچو کہ پیسرا گوشت، یک شخصے، بلے آ وتی راج ءِ ترجمانی ءَ کن۔ پمے ہاترا کجام یک چاگردے بہ بی، آ ازمکار یا آرٹسٹ ہستیں، آ تیوگیں راج ءِ میراث گوشگ بی۔ دیمترا اوں شما گپ و تران کنیں کہ مئے ہند و دمگاں بلوچ اے رچا بلوچ ءِ کرد چی ایں، اے بابتا ہم گوں شما گپ و تران کنیں، گپ و گالاں دیما بریں، بلے دگہ یک وشیں سوتے ما و شما گوش داریں۔ لیلا ڈیلا ڈے، لیلا ڈیلا ڈے، بیا بیا تر چاراں، تئی غماں گاراں۔ لیلا ڈیلا ڈے، لیلا ڈیلا ڈے، بیا بیا تر چاراں، تئی غماں گاراں۔ شو تو دیر کو، شش ماہیں تیر کو، بیا بیا تر چاراں، تئی غماں گاراں۔ شو تو دیر کو، شش ماہیں تیر کو، بیا بیا تر چاراں، تئی غماں گاراں۔ لیلا ڈیلا ڈے، لیلا ڈیلا ڈے، بیا بیا تر چاراں، تئی غماں گاراں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی، مہماندار و ہمراہ اکبر میاں۔ مڑداریں گوشداروکاں، گپ و تران گوں شما بوگا انت کہ کجام یک چاگردے ءِ تہا ازمکار و آرٹسٹ و فنکار ءِ ارزشت و اہمیت چی انت یا چی بوگ لوٹی۔ تا ہمے دابا بلوچ چاگرد ءَ بلوچ سرزمین ہم سکیں زرخیزیں سرزمینے و بلوچ سرزمین ءَ بازیں ازمکار، بازیں فنون لطیفہ ءَ گوں بندوکیں انسان سر و شخصیت ودی کتگا کہ آہاں نہ ایوکا علاقائی و دمگی و ملکی بلکیں میاستمانی تکا، انٹرنیشنل تکا ہم وتی ازم ءَ را منائینتگ، وتی نام کٹتگ و مروچی سرجمیں دنیا ءَ آہانی نام است و یات و زندگ انت و آ دلانی تہا زندگ انت و آ زانگ و پجارگ بنت انت۔ و ہمے رنگا ہمک زندگیں چاگرد ءِ وڑا بلوچ ہم وتی ازمکارانی ارزشت و اہمیت و زانت و اے ردا جوانیں فکری ءِ ہدابند انت۔ و دعا ہمیش انت کہ اللہ پاک مئے ازمکار و فنکار و آرٹسٹ کہ استاں، آ کجام یک شعبہ ءَ گوں بندوک بباں، آہانا آ دائم سلامت بکاں و آہانا اے جہد ءِ، اے راجی ہزمت ءِ گشادتر کنگ ءِ توفیق ءَ بدنت۔ و ہمے رنگا مئے بلوچ چاگرد ءَ یا بلوچ معاشرہ ءَ گشندہ ہم استاں، زالبولیں گشندہ ہم استاں، مردیں آدمی گشندہ استاں، شاعر ہم بے کساس استاں، اور رائٹر و نبشتکار ہم بے کساس استاں، و ہمے رنگا ازمکار ہم بے کساس استاں، و بازیں رنگ و تہری ءِ ازم کہ استاں، فن کہ استاں، آرٹ کہ استاں، گوراہاں بندوکیں مئے کرا فنکار، آرٹسٹ است و موجوداں۔ ریڈیو صداکار استاں، ڈرامہ آرٹسٹ استاں، ٹی وی آرٹسٹ استاں کہ آ است انت و گوستگیں دور زمانگا ہم بوتگ و استیں دور زمانگا ہم استیں و آ جتا جتائیں داب و رنگا وتی ازم ءِ درشان ءَ کنگا انت و وتی ازم ءِ درشان ءِ ہمراہی ءَ آ راجی ہما ذمہ واری کہ استیں، آئی ءَ را ہم سرجم کنگا ہاں۔ یقیناً کجام یک چاگردے بہ بیتیں، آ چاگرد ءِ آرٹسٹ، فنکار و ازمکار چاگرد ءِ راجی میراث گوشگ باں۔ مڑداریں گوشداروکاں، دگہ یک وشیں سوتے ما شما گوش داریں۔ اے وشیں سوتا پد مئے گوں شما دیمترا اوں گپ و تران بنتیں۔ جہد کنیں کہ سلیم امین ءِ توارا وشیں سوتے ما شما گوش داریں۔ اے چم ءِ تہا مہلب رچاں۔ جہد کنیں کہ اے سوتا شمئے گوشانی ندر بکنیں۔ چم ءِ تہا مہلب رچاں، مسک رچاں دل۔ سور بی۔ حور پری نازے جانڑ وہدے پری بانور بی۔ چمے تہا مہلب رچڑ مسکر چاں دل دور بی۔ حور پری نازے جانڑ وہدے پری بانور بی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ اے کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، مئے مروچیگیں ٹاپک سرحال انت کہ چاگرد ءِ تہا ازمکار ءِ، فنکار ءِ ارزشت ءُ اہمیت چے انت؟ گوں شما مئے گپ ءُ تران ہمے رنگا برجاہ انت۔ وشتواریں عبدالعزیز بلوچ ءِ وشیں توارا اسحاق خاموش ءِ زیبائیں یک پربندے ما ءُ شما گوشداریں، دانکہ شمئے بالاد وشنود بوت بکن۔ دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ مارا کشے چیا روے دوریں دیارا۔ ہائے ہائے مارا کشے چیا روے دوریں دیارا۔ دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ واللہ دلبر منی دلا بدے دورا روے تو۔ آئی شاعر کتگ رنگا اسحاق دوست تئی اناریں۔ اللہ دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ وشتواریں استاد عبدالعزیز بلوچ ءُ راحل عزیز بلوچ ءِ وشیں توارا اسحاق خاموش ءِ شوقیں پربند شما اشکتاں۔ ازم ءُ فن ءِ جہلانکی ءَ مردم ای ازم ءِ تہا، ای سوت ءِ تہا، ای انداز ءِ تہا، ای داب ءِ تہا دیست کن۔ یقیناً انچیں وشیں انداز کہ ہما رنگ ءَ شاعر ءَ لبزان ءَ جوڑینتگ، شاعری ءَ را پر بستگ وتی دوست ءَ را، ءُ استاد عبدالعزیز ءُ راحل عزیز ہما وشیں انداز ءَ، ہما قصہ ءَ وتی ازمکاری ءِ رنگ ءُ دروشم ءَ پیش دارگاں۔ یقیناً اے ازم ءِ درجہ ایں ہما کمال گوشگ بی۔ ءُ زندگی ءِ تہا، اے دنیا ءِ تہا ہمک مردم ہم وتی تہا، وتی اندر ءَ یک ازمکارے۔ بلے گوشنت کہ چمی بہ بی پہ گندگا، گوشی بہ بی پہ اشکنگ۔ فنون لطیفہ چہ ابید ہمک انسان وتی زند ءِ تہا یک فنکارے، یک آرٹسٹے، یک ازم ءُ ہنر ءَ گوں بندوکیں انسانے زانگ بی۔ بلے ہمے ازم ءَ را ما دیست بکنیں، ہمے ازم ءَ را ما مارت بکنیں، ہمے ازم ءَ را ما وتی چمانی کیمرہ ءَ بند کت بکنیں ءُ پدا ازمکار ءَ را ارزشت بدییں۔ بازیں ازم اے دنیا ءِ تہا استاں، چو کہ ناچیں یا سوت جنگیں یا بازیں انچیں چیز استاں کہ آ ہم ازم ءِ تہا کہاں، آ ہم ازم ءِ باہراں۔ ءُ ہمے رنگا بلوچ چاگرد ءِ تہا ہم ای چیز استاں، دوچاپی ءِ جنگیں یا بازیں انچیں ازم استاں کہ آ باز استیں دور زمانگا بازیں ازم کہ استاں، آ مردما آہاناں بیال کتگ یا چاگرد ءِ تہا آہانی رواج کم تراں بوتا، بلے اگاں مردم فنون لطیفہ ءَ گوں ہمگرنچیں ازماں بچاریت، تا دنیا ءِ تہا ءُ بلوچ چاگرد ءِ تہا بازیں ازم، بازیں فنکار ہم است ءُ موجوداں۔ مڑاداریں گوشداروکاں، مئے دوستیں گوشداروک ءُ بانکیں گوہار شمع مسکین ءَ کلہ ءُ پیغامے راہی کتگ۔ ما جہد کنیں اے کہ بانکیں گوہارے اے کلہ و پیغام ءَ ہوار بگیجیں وتی اے مراگش ءِ تہا۔ بانکیں گوہار سنگینی گوہار شما مسکین نبشت کنت کہ دعا انت کہ دائم سلامت باتے، تا جہاں استیں است و زندگ و سلامت باتے۔ آمین ثم آمین۔ دیمترا نبشت کنت کہ ازم کار لبز ازم ءِ جند ءِ پیسرا بابت ءَ بجیڑیں کہ ازم یک مردمی ءِ ہنر و ایلارا گوشنت۔ الم نہ انت کہ ازمکار ایوکا گشندہ و سازگری بہ بی۔ بزاں شاعر، گشندہ، سازگر، عکس کش، نبشتہ کار و دگہ بازیں ازمکار ہستاں کہ اشانی ارزشت و بستار ہما وہدا پدر بیت کہ تو گوں آئی ءِ ازما دچار بکپے، بزاں بگندے، گوش بدارے یا بوانے، گڑا ترا سرپدی رسیتیں۔ باز وش، باز جوان۔ گوشی کہ ایشی ءِ دل نیلبومیں زر مستیں چولاں گوں چون اوژناگائیں۔ ازمکارانی ازما مردم ہما وہدا عزت و شرپ دیاں، وہدے کہ وت گوں ہمے چولاں روان بنتیں دیم پہ یک سر نبوکیں منزلیا۔ من عجب حیراناں کہ مئے ازمکار وہدے کہ زندگ و است و سلامتاں، تا جہان استیں است و سلامت بباتاں، بلے وہدے کہ بیبلا آ وتی چماں بند کناں، چرے دنیا ءَ سپر کناں، گڑا ہر نیمگ ءَ چماں شانک بدے، ترا ابید ءِ ہمے ازمکاراں دگہ ہچ گندگ ءَ نئیت۔ صابر علی بلوچ گوشیت کہ کیت پہ سیل و سواد ءَ، آ کیت پہ سیل و ندارہ، آ منی قبر ءِ سرا، انچکیں کارے ءَ پرچا ساہ اوں پیراری نہ شت۔ بایدیں کہ ما وتی ازمکارانی آہانی زند ءَ عزت و شرپ ءَ برجاہ بداریں۔ او چرے دنیا ءَ سفر کنگ ءَ پد، بزاں مرگ ءَ پد کس نہ زانت کہ چی بوگا انت۔ دعا انت کہ اللہ پاک مئے ازمکارانی عمر ءَ دراج مزن بکاں، بہت ءَ شر بکاں، زندگی ءَ وشی و سوبمندی ءَ گوں دیم پہ دیم بکاں۔ باز وش، باز جوان۔ سنگینی گوہار شما مسکین دائم سلامت باتے، گل باتے، شات باتے۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ غالباً کریم دشتی ءِ شعریں کہ کیت پہ سیل و ندارہ آ منی قبر ءِ سرا، انچکیں کارے ءَ پرچا ساہ اوں پیراری نہ شو۔ کل شتاں پاکیں مدینہ، حور و طور بہشت رسے۔ وائے قسمت کہ منی بہت ءَ چہ سرگاری نہ شت۔ کیت پہ سیل و ندارہ آ منی قبر ءِ سرا۔ نورخان بزنجو ءَ اے سوتارا وش گشتگ، ہمے سوتارا کہ کریم دشتی ءِ وشیں سوتارا اگاں مارا برسیت، گڑا الما شمئے گوشانی ندر کناں۔ سلامت باتے سنگینی گوہار شما مسکین، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ تئی میسج راہی کنگ، پروگرام دوستدارگ، گوشدارگ ءِ لک لک منت واراں۔ سوت ءِ شوہاز کنگ ءِ جہد ءَ کنیں، وہد مئے کرا سک باز کم پشت کپتگاں۔ اگاں مارا برسیت سوت، گڑا الما شمئے گوشانی ندری کنیں ہمے پربند ءَ۔ مارا دست کپگا نہ ایں، 2 منٹ پشت کپتگاں پروگرام ءِ ہلاسی ءَ۔ پروگرام ءِ ہلاسی ءَ 2 منٹ پشت کپتگاں۔ نور خان بزنجو ءَ کریم دشتی ءِ اے وشیں اے پربند باز وش گشتہ، وشیں سوتے، بلے مارا دست کپگا نہ ایں۔ ما شمارا نور خان بزنجو ءِ دگہ یک وشیں سوتے گڈسرا دلگوش کنائینیں و مارا بدیے موہ چہ بانداتگیں پروگرام کلکشان ءَ۔ تنا وہدا وتی باز ہیالا بدارے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات۔ نا کہ آ دلا وتی دل پہ